مجگونڈ سنتر مجگونڈ چیز بیر چاہے مسجد کمیٹی وال چھ یا باقی چھ سان ورکر چھ تو مجگونڈ کن تہ چھس بہ ونان کہ مجگونڈس منز چھ اسہ کرن فسٹ مارچ انشاء اللہ شاندار جلسہ تہ تمہ خاطر چھ ازکہ پیٹھ محنت کرن تمام جائن چھ گژھن لکچہ لکچہ میٹنگ چھ کرنہ سہ گژھہ انشاء اللہ مسیج اکھ گژھن اس سہ جلسہ اس مجگونڈس منز کرو انشاء اللہ تہند نوکر تہند زمین تہس دجرس تہس پاورس تھی وچو دل دل من پاور تم کہین اچھ پن پاور سٹیشن پاور گرڈ اس نا ونان پی ڈی پی بہن پاور پروجیکٹ اون نا پتہ تو اہس دہ کھو دہ یہ ڈوڑ ہتھ روپیہ ہاں پاورس بہت یاد ڈوڑ ہتھ روپیہ ہاں بجلی فیس اس آج وچو شرہ شیتھ اردہ شیتھ اکس غریب تاؤن سے پنس گھرس کر چیز یمن چیزن کرتو ہیتو تو سام اگر نہ سات شیتس مز داندلی گچھے مے ون تو سون سید صلاح الدین کتے آسی مے ون تو گیل نصاب کتے آسی مے ون تو یاسین ملک کتے آسی یم ترچنا بج فکر وزا ہم کی کھیم چ اگر نہ تم سات آسی سو داندلی گمز یم کتے آسا ونی واس خدا چھو گن اگر یمو زے مزان اسمبلی مز دبی مزان اسمبلی مز خبر جو دوہ تو ہے نہ لہٰذا اوتر کور میڈیا یہ سوال تم دکھ ٹھیک کر اپنی پارٹی چوائس دک نو اسلام مانا خاندانی راج تو نو گھو اس مان خاندانی راج خاندانی راج نچ مانا خاندانی راج اس تہ گھو نا خاندانی راج مان لہٰذا یہ مرد کلندر ام سند سپاہی نو مے کور تم سات برملا اعلان کہ بہ ساد تہ یہ مے صلاحیت آ یتن بہ لگ اور بہ ساد تہ انشاء اللہ الرحمٰن تمہ سات کور مے برملا اعلان بلکہ چھس بہ تجدید کران نمن صاحبن نمن باعزت بے عزت صاحبن روٹ کن انشاء اللہ مستان انشاء اللہ مستان نو مجمہ گھن دوگن تروگن چوگن گھن یہ موجود روزن اور ہم سب ذمہ داری